كرة زينة This is old style. Reception with tea. Barish ki mausam mein ek cup chai, wah wah. اب ٹیمو کے ساتھ چٹنی سب سب ٹیمو کے ساتھ سب ٹیمو ہے نجیوں کے لوکل سب ٹھیک ہے نہیں بابا بابا آج کل بابا ٹوپسی ملتا ہے ہاں ماما ہاں نے یہ پتہ یہ منی بالا پھوڑنا دیوں نا اونی اب یہ پرانا ٹائپ کا ہے چٹنی اور یہ ہے بابا پہلے پہلے ایسا دیتا تھا آج کل تو تھوڑا وہ ہو گیا نا ڈیولپ ہو گیا اور سبزی اور ٹیمو وغیرہ چینو ذرا کھلا تھا جیتا کھلا نہ کلچر کلچر نو بالکل چیزیں بہادر جوان کا کھانا جس میں وہ طاقتور ہے ان کا کھانا اب یہ کھلا کھانے کے بعد طاقت بالکل دگنا ہو جائے او بابا بالکل ٹیسٹ کرو نا ٹیسٹ کرو ہیلو دا یوٹیوبر چوسر نمکین چائے دی نیکسٹ ڈے
ये प्योर संस्कार सूप है सत्तू का सूप हां सत्तू और ये सब्जी मिला हुआ है सब्जी पनीर मिला हुआ है पनीर हां ओके जी तुम चल रहा अरे नो तुम बन नहीं जाते साहब रुचि हां रुचि ಇದುರುನ ಜಿಜಿ ಯೋಗೋ ಆಚೋ ತಾಯಿ ಮೊಮೊ ನೋ ಮೊಮೊ ಮೊಮೊ ಪಾಜೆನ್ ಐ ಇಲ್ಲಿ ಯಾನೆ ಯಾ ಜೋಗಂಬು ಚಿಕ್ ದೇಶೆ ಜಿಗ್ಯಾತಾನೆ ದಿಖರ ಅಲ್ಲೇ ಲೋಚಾಮ್ಸು ಸೇರಿ ಲೋ ಮಾಸು ಸರಿ ಮಾಸು ಮೌಸನ್ ಸಾಮ್ ಚಿತ್ರ ಸುಮ್ಚಿ ಸಾಚಿ ನಮ್ಮ
ماما توكي ساتي نوما تام ساتي نوما تام ساتي نوما ربكي مومو تام لجين ربكي مومو تام لجين موزان موزان پورا چك دچرا موزان كزو تيز كزو سون راجو اسيغا موسان شده شده مومو شده مومو شده لو تامسون مومو زيده لو تامسون موسان دانده زيده انجده تيكي تراش شده لو تامسون لا ما ما خلصين ولا ما استشفى سلدين ما ما هاي جيتا نعم بتاعنا نيو ولا تان زارا لاملا Oh.